اے ہر بندہ تے یار ویلھا منڈا، ویلھا منڈا، یار ویلھا منڈے نے نا پہلے 2 سال، 3 سال ایویں رلدا رہیے، رلدے۔ جی السلام علیکم، امید کرینا سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سیال بھورے بادشاہ۔ یار میں پہلے وی تہاکوں عرض کیتا کہ میرے یوٹیوب چینل کوں ضرور سبسکرائب کیتا کرو۔ سویر سویر the time ݙیکھو، موسم ٻہوں ٹھنڈا ہے، حالت آپ دی سامݨے ݙیہدا پیاں تے ٻہوں حالت خراب ہے۔ میں سوچیندا پیاں کہ یار ونڄ تے حمام تے دھاواں، ونڄ تے کوئی اچھی پوزیشن اچ تھیوں، لیکن ایویں میں دکان دے وچ ایویں میں کوشش کرینا پیاں دکان کھولاں، دکان جیویں کھولی ہے ہتھ مارا میں کہ یار صابݨ کوں چاؤں، کیونکہ صابݨ کوں چا تے نال ہک شیمپو دی ݙو پڑیاں نظر آئیاں، میں کہ یار ایکوں وی چا گھنوں۔ ایویں چا تے ٻاہروں ایویں دید بھوائی تے ݙیہداں تے ݙوہیں میرے پتر تے میری نکی تے میرا نکا ٻاہروں ݙیٹھے تے بھا دے وچ ایویں ہتھ ہی سکینے ٻیٹھن، ہک ٻئے کوں کھیݙدے ٻیٹھن۔ لیکن میں سوچیا کہ یار نہ، ہک ٻئے کوں جیویں کھیݙدے ٻیٹھن، ہک ٻئے کوئی انگارہ سٹیندا ٻیٹھے اوندے اتے تے او ٻیٹھا سٹیندے اوندے اتے۔ میں کہ نہ، اے کم نہ کرو، تہاݙے کپڑے سڑ ویسن۔ لیکن میں سمجھا تے جیویں میں سمجھیندا کھڑا میں انہاں میݙے ݙٹھے، لیکن ٻاہروں میں ݙٹھے دھند ٻہوں ٻہوں زیادہ آئی۔ میں کہ یار دھند زیادہ تے میں ایویں سامݨے ݙٹھا، میں کہ یار اگر حمام ݙیہداں اگر کھلا پیا تے یار ݙیہداں ونڄ تے حمام تے دھاناں۔ میں شٹر کیتا ہے بند، میں کہ یار شٹر بند کر تے جیویں میں چابیاں کوں ہتھ مارا، چابیاں کوں ہتھ مار تے شٹر کوں تلے کیتا ہے، تلے کر تے ݙتا ہے تالا، تالا ݙے تے میں کہ یار میں وینا کوشش کرینا تالا لا تے اچھے طریقے نال۔ سامݨے ایویں دید مارے، میں کہ یار اے کیا؟ میں کہ یار سامݨے چلداں یار ونڄ تے دھاناں دھا تے ذری ٻاہروں ݙٹھا، میں کہ یار میرا گلر ودا ہے، پتہ نہیں گلر کن ڳیا۔ ݙیہدا ایویں ݙیہدا ݙیہدا میرا گلر کلہوکا ونڄی جو آئی، گلر کوں ݙیہداں تے ݙیہداں تے یار گلر میرا آئی بیمار۔ گلر کوں ݙیہداں تے میرا گلر اتھاں ستا پیا، لیکن اوندی حالت ٻہوں خراب ہئی، ٻہوں خراب ہئی۔ اے کھاندا رہیے گوشت، گوشت کھاوݨ نال نا ایندی حالت ٻہوں خراب تھی ڳئی ہے۔ میں کہ یار ہݨ کیا کروں، ایویں وینا نا، میں کہ یار ایندی ہک کھݙی آئی تے کھݙی بݨائی آئی، لیکن ونڄ تے ݙیکھاں کھݙی شݙی ایندی ٹھیک پئی آئی، کھݙی ایندی ڈھہ ڳئی۔ لیکن ایویں ٹردا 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 ایویں میں ایویں ݙو چار قدم اڳاں ڳیاں، لیکن میں ݙٹھا میں کہ یار ایندی کھݙی چیک کرے نا، کھݙی جو ایندی بݨائی آئی کہ یا ڈھہ ڳئی یا پئی ہے۔ لیکن ݙیہدا نا میں کھݙی پئی آئی، میں کہ واہ سئیں واہ، کھݙی چلو شکر تے الحمدللہ بچ ڳئی ہے۔ لیکن اتھے کتے کا لڑدے رہن، لیکن میری کوشش ہے میں کھݙی ایندی بھنیج نہ ڳئی ہووے۔ سمجھ نہیں آندی پتہ نہیں بیمار کیوں تھی ڳئی ہے۔ میں تے ایندی افسوس وچ میں اڳوں میرے ݙٹھے تے نکے ٹینگے ول ودے ہن، نچدے ودے ہن تے بھڄدے ودے ہن۔ میں سمجھایا کہ یار تہاکوں پتہ ہے کہ سردی دا موسم ہے، اندر ٻاہر رہو، آکھن کو اساں تے بھئی حالی ٻاہروں کھیݙسوں، اندر ستا نہیں ویندا۔ چلو ٻاہروں ایویں نکلن، میں کہ چلو ایویں کرو، نال ہمسایاں دے گھروں ونڄ تے اپݨا کھیر پیوسی، ونڄ تے ٻہوں ونڄ تے کھیر چائی آؤ۔ موسم کوں تاں دید مارے، لیکن موسم حالی وی سورج دے نکلݨ دا ناں نہیں گھندا پیا۔ میں کہ یار تساں ایویں کرو، اے سامݨے والے گھر وچ ونڄ تے اپݨا جیڑھا کھیر آندے نا، ونڄ تے تساں مہربانی کر تے کھیر چاؤ، آپاں کوئی چاہ شاہ بݨاؤں، کوئی چلو سسٹم چلاؤں۔ لیکن ایویں ڈھمکدے ڈھمکدے سر ایں ہلیندے تے ایں ہلیندے، انہاں کوں ٻہوں موت پئی ویندی ہے کہ یار ساݙے پیو نے ساکوں کھیر دے نہ آکھیا چا۔ لیکن چلو ایویں سامݨے ڳئن، میکوں ول ول اشارہ کریندن، ابو اساں ویندے پئے ہیں، ویندے پئے ہیں۔ میں چلو ونڄو۔ لیکن میں اپݨی شکل جیڑھی دید ماری، میں کہ یار اڄ ٻہوں اڄڑا پڄڑا وداں، لیکن اس اڄڑے پڄڑے کولوں تے یار ونڄوں دھاؤں۔ سامݨے میں دید ماری تے میں پڄا میں اکرم حلوائی دی دکاناں کول، حلوائی والی دکان بند ہن، صبح صبح the time ہے۔ سامݨے زوم کر تے میں جو چیک کیتا، میں کہ واہ یار واہ، اے تاں یار کم اچھا تھی ڳیا، اے تاں سئیں میرا یار حمام والا ٻیٹھا ہے۔ میں ایویں نکلا، میں کہ یار ایویں وینا، ایویں کپڑا ایویں کھولے تے یار میرا ایویں واہ سئیں واہ، میرا یار اندر تے جڑدا بڑدا ودا ہئی۔ بھا ݙٹھے تے سامݨے ٻلدی پئی ہئی۔ میں کہ یار ملک صاحبہ، اے تاں کم اچھا تھی پیا۔ سامݨے دید ماری، ماشاءاللہ صاف ستھرا نظام ہئی۔ سامݨے دید ماری اے کمال، وی آئی پی بھا دے انگارے شش و پنج اچ ہن۔ میرے ہتھ ذری تھکے ودے، میں کہ ذری ہتھ سیک لواں، میں کہ ویڈیو دا کلپ بݨا تے سامݨے دید ماری، میں کہ بالٹی شالٹی نظر آئی ہے۔ انہاں آکھیا بھئی صابݨ چا رہے ہو؟ میں کہ بھئی صابݨ میں آپ دا چائی وداں، شیمپو آپ دا چائی وداں، تساں مہربانی کریسو، میکوں تساں ݙیسو چا ٹب تے میکوں صاف ستھرا نظام صاف کر تے چھوہر ݙتے تے جیویں میں ٹوٹی چلائی ہے، جیڑھا گرم پاݨی ہے، چس آ ڳئی ہے۔ میں آکھیا یار چھوہر نکے کوں ݙٹھے تے ٻاہروں کھڑا آہدا ہاں سئیں میری ویڈیو بݨاؤ۔ میں آکھیا ول توں کیمرہ جھل تے میں جلدی جلدی میں آپ دی ویڈیو بݨا لواں۔ اس میرے کیمرہ جھل تے جلدی جلدی میں آپ دے کپڑے لائن، کوٹی لائیے، کوٹی لہا تے میں ایویں رکھیے تے میں ایویں چھنڈکا مارا۔ میں آکھیا یار ہݨ جلدی جلدی قمیض لہا تے دھا لوں۔ جیویں دھاتاں تے اوئے ہوئے ہوئے جیڑھا مزہ آئے، مزہ آئے، کمال مزہ آئے۔ میں ٻاہروں نکلا، میں آکھیا واہ اللہ پاکا، تیری قدرت دے نظارے ہن، کیا ہی بات ہے، کیا ہی لشکار ہن۔ جیویں میں ٻاہروں نکلا تے ݙٹھا، میں آکھیا یار صابݨ ہتھ اچ آئی، صابݨ بھلا تے نہیں آنا، لیکن ݙٹھا صابݨ ہتھ اچ آئی، میں آکھیا چلو واہ سئیں واہ، صاف ستھرے تھی ڳئے سے جو شکل ہے۔ سامݨے دید ماری سکول یاد آ ڳئے، میں کیا ہی کمال ہی بچپن دی یاداں نظر آ ڳئین۔ ݙٹھا ہن حالی حمام، اے اپݨا اکرم دی دکاناں بند ہن، سامݨے اپݨے دے گھر کوں دید ماری ہے تے ݙٹھا کمال دا نظارہ آئی۔ ݙاند ریڑھی آندا پیا ہئی۔ میں کہ یار اے ݙیکھ لے کہ سردی دے وچ کتنا موسم ٹھنڈا ہے، بندہ ݙیکھ لے کہ گھاہ کپݨ ویندا پئے۔ ایکوں وی آپدے مال دی ہے، میں ݙٹھا ایویں زوم کیتا، اوکوں میں ݙٹھا، میں کہ ہا سݨا کہ ٹھیک سئیں۔ ایویں ݙاند ایویں سردی دے وچ مر مر تے پیا ویندا، ایویں ہولے ہولے بندہ وی موبائل چلائی ٻیٹھے، تہاکوں پتہ ہے موبائل نہ ہووے تے کوئی کم نہیں تھیندا۔ اݙوں میں ایویں آیا سدھا، ایویں آپ پہنچا میں آپدی دکاناں دے کول تے ایویں سدھا آیا تے ایویں آپدے گھر آ وڑاں۔ اندر ہی میں آیا، میں آپ دی بیگم کول پچھیا، میں کہا بیگم ہا سݨا کوئی شے پکی ہے؟ اس آکھیا واہ سئیں واہ، کمال دی سئیں چاہ پکی پئی ہے۔ میں آکھیا بیگم اے تاں کم اچھا کیتے، جیڑھی چاہ بݨائی وی ہے تاں میری اڄ سردی ویسے لہہ ویسی، ݙودھ پتی بݨی پئی ہے، پراٹھا نال ہئی تے میں کمال ہئی۔ میں ایویں جیویں ناشتہ کر تے ایویں جو ٻاہر ایویں نکلاں، میں آکھیا یار ٻاہروں ایویں نکلاں، ݙٹھے تے کمال موسم، ناشتہ کر تے ٻاہروں نکلاں۔ میں ایویں موسم کوں ݙیہدا نا، موسم حالی اونویں ٹھنڈا ہئی۔ میں آکھیا کہ ہر بندہ اپݨی اپݨی محنت کیتی رکھے، اے نہ سمجھو کہ یار اے ولاگ میرے وائرل تھیسی یا نہ تھیسی، لیکن اس چیز کوں اگر مائنڈ وچ رکھیسو کہ یار میرا اے وائرل پتہ ولاگ جیڑھا بݨیندا پیاں، کوئی وی ولاگ ہے، کوئی وی ہے، چاہے برا ہے، اچھا، مطلب کوشش کیتی کرو کوئی اچھا جیڑھا ولاگ ہوندا ہے نا، بندہ او ولاگ اپلوڈ کرے، کیونکہ پبلک تھوڑی جہی ݙیکھے۔ لیکن جیڑھا نواں بندہ ہوندا ہے نا، تھوڑی جہی اوکوں مشکل تاں آندی ہے، کوئی 2، 4 ݙینہہ، 5 ݙینہہ، 3 ݙینہہ، کیونکہ او جیڑھے ویلے نواں بندہ جیڑھے ویلے محنت کریندے نا، اوندے واسطے تھوڑی جہی لگن چاہیدی ہوندی ہے، محنت چاہیدی ہوندی ہے۔ جیڑھا بندہ تہاکوں اے ہر بندہ آہدے یار ویلھا منڈا، ویلھا منڈا، یار ویلھا منڈے نے نا پہلے 2 سال، 3 سال ایویں رلدا رہیے، رلدے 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 اللہ پاک نے اوندی ٻانہہ پھدی ہے۔ جیڑھا یوٹیوب ہے نا، جیڑھا یوٹیوب لوکاں دا امتحان گھندا پئے، اے بندہ میرے کول کم یوٹیوب تے کریندا ہے، صحیح کریندا ہے، نہیں کریندا، ول اوکوں ونڄ تے کریندا ہے۔ جے میں جیڑھا ہاں، میں خود وی اپݨی مثال ݙیندا پیاں کہ میں وی ہک ݙینہہ ولاگ چڑھینا، 10 ݙینہہ کائنی چڑھینا، 10 ݙینہہ توں بعد 20 ݙینہہ کائنی چڑھینا، مہینہ مہینہ میں ولاگ کائنی چڑھینا۔ لیکن میری خود دی اپݨی غلطی ہے، جیڑھی میری گروتھ ریٹ ہے، جیڑھی میری یوٹیوب دی، او میری ہولے ہولے تلے ڈھے آندی ہے۔ لیکن کوشش کیتا کرو، جیویں وی ہے تھوڑا بہت ایویں ڈیلی دا ولاگ، میں ہر روز ایہا کوشش کرینا کہ یار میں نا ولاگ ڈیلی دی بیسس پہ ہک ادھ ضرور بݨا تے سٹاں، لیکن کیا کراں، لیکن ٹائم نہ ہووݨ دی وجہ توں ولاگ نہیں بݨ سڳدا۔ انشاءاللہ میں ہݨ کوشش میری جاری ہے، ہک نہ ہک ڈیلی دے بیسس تے ہک یا ݙو ولاگ جیڑھا ہے نا، اپݨا مکمل ٹائم کڈھ تے نا، جتنا وی ٹائم ہے کوشش کریساں اوندی کنجوسی کر تے ٹائم دی ہک نہ ہک ولاگ ضرور بݨیساں۔ انشاءاللہ ہݨ سیال بھولے بادشاہ کوں ݙیسو اجازت، اللہ نگہبان۔